رکھ پونجھ بیمار دے اکھیاں دی۔ تے کیتا قیدݨ بھیݨ سوال، رو کے ٻیٹھی آہدی ہے، نہ در منگدی، نہ برقع منگدی، من بھیݨ غریب دی ڳالھ۔ میں بسم اللہ کراں، میں نوکر جو نہ در منگدی، نہ برقع منگدی، من بھیݨ غریب دی ڳالھ۔ نہ کھاݨا منگیس، نہ پاݨی منگیس، منگی کیڑھی شے ہس؟ رو کے آہدی میکوں سر منگوا ݙے بابے دا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میکوں سر منگوا ݙے بابے دا۔ تے میݙا عابد بچݨ محال اے۔ رو کے ٻیٹھی آہدی میں تھک پئی آں، انہاں قیداں توں لڳی ویساں پیو دے۔ مرحبا، جزاک اللہ، یا بہتری عبید عمران حیدر۔ ہاݨے شہنشاہ مسعد ذاکر البیت قاری مولانا عطا حسن بلاغی موجود آهن. مولا جي مداح خواني ڪندا. تمام مومنين کي التماس آهي، جيڪي ٻاهر آهن يا جيڪي پري ويٺا آهيو، الاهي ٻه ٽي ٻه ٽي قدم ٿورو اڳتي اچو بابا، الاهي ڇڪڙا ويٺا آهيو، عبادت آ، اڳتي ويندو ثواب گهڻو آ. بسم الله. بنا ڪنهن دير اچو بابا، نظر نه ڏيارو، هيڏو وارا ٿورو اڳتي اچو بابا. بسم الله. بابا جي بلند صلوات. صلي علي محمد وآل محمد. تمام مومنين کي التماس آهي، مولا جو ذڪر ڪافي دير کان جاري ساري آ، ڪافي مولا جا مداح تشريف فرما آهن، سڀئي مولا جي ڊيوٽي ڏيندا. جن جن مومن نذر نياز ڪيو آهي، اهو پنڊال ۾ اچو، مولا جي ذڪر ۾ اچو، ثواب تڏي تي ملندو آهي. نعرۂ تڪبير، نعرۂ رسالت، نعرۂ حیدری، افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا۔ افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ بس ایک پل کی تھی حکومت یزید کی، یہ صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا۔ بهترين مولا جا مداح، قاري مولانا عطا حسين بلاغي مولا جي مداح خواني ڪندا.